سرفراز صاحب، ملک عامر، رانا ارشد، اسد ڈوگر صاحب اساݙی محفل تشریف گھن آئن، خوش آمدید آہدوں۔ لال حسن خاں قرئی، ماما فراز اور انہاں دی سنگت جیڑھی پار توں آئی ہے، اساں انہاں دے تھورائت ہاں۔ میں انتہائی ادب دے نال عرض کریساں، اساݙے ہی وسیب دا ہک انتہائی خوبصورت اور وکھرا شاعر سئیں صفدر بوسن صاحب کوں جو سٹیج تے آوسن۔ چپ کر تے صبر دے نال نبھا، جئیں حق چا ݙکرے دھاں سݨدے۔ چپ کر تے صبر دے نال نبھا، جئیں حق چا ݙکرے دھاں سݨدے۔ یا لقمہ رزق دا کھسݨ ویلھے کہیں ٻال دی چیک کوں کاں سݨدے۔ اوندے ظلم دے لڳے ہوئے تیر دی جا بھاویں کر ݙیوے پکراں سݨدے۔ جیکوں دھونس ہے زر دے زور کنوں، توݨے ٻدھ تے ٻانہاں میں ٻانہاں سݨدے۔ جیکوں دھونس ہے زر دے زور کنوں، توݨے ٻدھ تے ٻانہاں میں ٻانہاں سݨدے۔ سکھ چین تاں ݙیندے چھاں سر دی، کہیں ہاں ہس وچ درماں سݨدے۔ سکھ چین تاں ݙیندے چھاں سر دی، کہیں ہاں ہس وچ درماں سݨدے۔ جیڑھا گپ چور اچ گپوا مارے، ہووے نسل ہوندی دا خاں سݨدے۔ کن جھل ہاں ہل من ناصر دی، چوطرفوں کوئے کیا تھیسی۔ میݙے ملک اچ اڄ کل عزتیں دا ٻہوں سستا بھاؤ اے کیا تھیسی، ٻہوں سستا بھاؤ اے کیا تھیسی۔ دوستاں دا حکم ہے، میں پرانی نظم لکھ وغیرہ اٹھ ڳئی۔ اساں تاں ݙاند گنگے ہوں، ساکوں منہ دا مہاڑا ہے، تہوں ڈھک ڈاک نئیں سڳدے۔ اساں ایجھے بھݙورے ہوں، ساکوں جو نہر کھمدے پن، اساں تاں ٻاک نئیں سڳدے۔ اساں ایجھے بھݙورے ہوں، ساکوں جو نہر کھمدے پن، اساں تاں ٻاک نئیں سڳدے۔ اساں تاں ڳل وچوں کہیں دی پنجالی لہا نہیں سڳدے، توݨے گھا کھا نہیں سڳدے۔ کوئی آدم ذات ݙیہدے تاں آہدے مخلوق گنگی دا، یارو کہیں جا دوا ملسی، ہنائیں کوں کوئی شفا ملسی۔ جیندا پچھ وی مروڑوں تاں، کھٻڑ وی چھوڑ چھوڑوں تاں، ولا وی چل نہیں سڳدے جو بت کوں جھل نہیں سڳدے۔ ساکوں ہݨ کوئی تاں دھارے ہا، بے کھوندا کر نہ مارے ہا۔ توڑے جو ݙاند گونگے ہوں، ہیسے مخلوق اللہ دی، اساں اونکوں دعا ݙیسوں تے کجھ ہل وی واہ ݙیسوں۔ اساں لاوارثا مال ہوں، ساکوں جو چور ٻدھ ویندن، ساݙی کوئی ووڑ نہیں ݙیندے تے کٹ دی تھوڑ نہیں ݙیندے۔ اساں تھم اچ تھمے پئے ہوں، ساݙیاں ٻوتھیاں ٻدھیاں پیاں ہن۔ ساݙی کنڈ تے اوندی تلہڑ دے ݙیکھو ڈانبکے ہن پئے۔ ساکوں کئی وہر پھولے ہا، سوراخی پیر ڳولے ہا، ساݙا ٻوتھا وی کھولے ہا۔ اساں صفدر الا سڳدوں تاں کوئی انسان تھیندے ہوں، نہ تاں حیوان تھیندے ہوں۔ نہ تاں حیوان تھیندے رہندے۔ ٹھیک، ہاں، ہاں۔